Sí, sí, uno es una narada, a ver. Bajé el remor, se lo mandé a seguir. Che, no se suscribe, más que share, que. Hunter. سید گیر ڈنڈا آگا طرف تا دخا دخا دیو بوتی را بایی گینه آگا ابشار چی ده دون موٹر سیکلی را لی Is that a شایان باران دیر جات تیز شو دادا باران دیر جات تیز شو دا ٹینڈ زنگ دے دے ورنہ نا دے ورنہ دادا جوا